خطاب کروک حضرت مولانا محمد ادریس صاحب خطاب فرمائفن، عنوان ٹی خوف حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نا کہ خدا غان اخس خوف کریکہ، اخس خلیسکہ، بمقام مدرسہ، بمقام جامع مسجد سبحانی کلی اسماعیل، ریکارڈنگ کروک ترتیب تروک ملا گل محمد قومی لانگو کرمزی۔ اللہ پاک بننگ عمل کننگ نا توفیق عطا فرمائے، آمین۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله إلى الناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. وقال تعالى في مكان آخر: وأما من خاف عن النفس عن الهوى فإن الجنة هي المأوى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. کنا عزیز اور محترم انگا دوستاک، اللہ تبارک و تعالی تینا کلام اٹی ارشاد فرمائفک، کہ ہرا انسان اس تقوی اختیار کیک، پرہیزگاری اختیار کیک اور اللہ غان خلک تو او اللہ نا خڑک اٹی بھاز معزز، بھاز مکرم اور بھاز عزت والا مریک۔ داسہ اللہ تبارک و تعالی قانون ءِ ذکر فرمائفے کہ کنا اللہ نا خڑک اٹی ہمو بندغ مکرم اور معزز ءِ، دن پاتو اللہ تبارک و تعالی کہ کنا خڑک اٹی ہمو انسان عزت والا ءِ کہ اوڑتون پیسہ زیادہ ءِ، یا دن پاتو کہ اونا اولاد آک زیادہ ءُ، یا اونا زمینک زیادہ ءُ، یا اونا قوم زیادہ ءِ، یا اونا قبیلہ زیادہ ءِ۔ نہیں، نہیں، اللہ تبارک و تعالی فرمائفے، ہرا بندغ اس نمے آن تقوی اختیار کرے، غریب اس ئس ہم اودے کامیاب کیوہ، امیر اس ہم اودے کامیاب کیوہ، نیاڑی اس ئس ہم تقوی اختیار کرے اودے کامیاب کیوہ، نرینہ اس ئس ہم اودے کامیاب کیوہ، ورنا اس ہم او تقوی اختیار کے کامیاب ءِ، ہندا طریقہ اٹ پیر ءِ ہم تقوی اختیار کے او کامیاب ءِ۔ اللہ شرط خلتو کہ دادا گڑاک اوڑتون مریر گڑا انسان کامیاب مریک۔ نہیں، نہیں، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ نا خڑک اٹی اکرام والا، اللہ نا خڑک اٹی معزز اور محترم او انسان مریک کہ او تقوی اختیار کے۔ تقوی انتے پارہ؟ اللہ نا خوف ءِ پارہ۔ اللہ غان اسہ انسان اس خوف کیک، دادے پارہ تقوی۔ اللہ غان خلک، تینا اعمال تا زیہا فخر کپک کہ دادا عمل تے کننگ اٹٹ ای کامیاب مسٹ۔ نہیں، نہیں۔ ہندا وجہ غان حضور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، ای نمے آن صحابہ غاک اسہ بندغ اسے چاوہ، اونا لمہ ءِ ہم چاوہ، اونا باوہ ءِ ہم چاوہ کہ ہر وخت اس قیامت نا دے آ جنت آ کل آک ہنور تو جنت نا ہفت ہشت انگا دروازہ غاک ملنگور، ہر دروازہ غان ہندا انسان ءِ توار کرور۔ انت فرمائفے نبی صلی اللہ علیہ وسلم، ای نمے آن اسہ بندغ اس چاوہ، ہنداڑے تولوک ءِ، اونا لمہ ءِ ہم چاوہ، اونا باوہ ءِ ہم چاوہ، قیامت نا دے آ جنت نا کل دروازہ غاتیان اودے توار کننگک۔ او دیر ءِ؟ او سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اور صدیق اکبر نا خوف اور تقوی، اونا خوف داخہ ئس، حالانکہ اللہ نا نبی فرمائفے، صدیق نے جنت نا ہشت انگا دروازہ غاتیان توار کننگک، لیکن صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا خوف اللہ نا داخہ زیادہ ئس۔ وخت وخت اسہ بوچ اس ہرفیکہ، خشکو پاٹ اس ہرفیکہ، پاریکہ، کاش کہ ابو بکر نی اسہ پاٹ اس خشکو مروس۔ وخت وخت چکاک بال کریرہ، زی آن تہ گدرینگارہ۔ ابو بکر پاریکہ، اے کاش ابو بکر نی انتئے چک اس متوس کہ دنیا ٹی کس کنگسہ، اوکان پد کسکسہ، قیامت نا دے آ نے آ ہچو حساب و کتاب اس متوک۔ اور وخت وخت انداخہ اسکان پاریکہ، ابو بکر، کاش کہ نا لمہ نے پیدا کپروسس۔ اے ابو بکر، کاش کہ نا لمہ نے پیدا کپروسس، قیامت نا دے آ معلوم اف نے تو انت مریک۔ دننگا ہستی اور اونا مقام دا امت ٹی کل آتیان افضل دا امت نا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ ہندا وجہ غان اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ارشاد فرمائفک، 14 نا ننے حضور صلی اللہ علیہ وسلم نا کاٹم کنا ران نا زی آ تخوک ءِ، نبی نا خنک ہم آسمان ٹی ءُ، ای ہم آسمان آ ہرنگ اٹٹ۔ ای پاریٹ، اے اللہ نا نبی، نا امت آ ہندنو انسان ارے کہ اونا نیکیک دا استار آتا کچ آ مریر؟ حضور صلی اللہ علیہ وسلم فرمائفے، عائشہ، ہاں، کنا امت ٹی ہندنو انسان ارے کہ اونا نیکیک استار تا کچ اٹو۔ ای پاریٹ، اے اللہ نا نبی، او دیر ءِ کہ اونا نیکیک دا ستارہ غاتا کچ اٹ زیادہ ءُ؟ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، عائشہ، عمر ءِ۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نا نیکیک استار تا کچ اٹو۔ اما عائشہ پائک، ای عرض کریٹ، کنا است ٹی زرس دا ہیت کبین لگا کہ داڑا معلوم مریک کنا باوہ صدیق نا نیکیک عمر آن کم ءُ۔ ای پاٹ، اے اللہ نا نبی، کنا ابا نا نیکیک الہ، ابو بکر نا نیکیک اٹو۔ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، عائشہ، استار آتے ای حساب کننگ کیوہ، لیکن نا باوہ ابو بکر داخہ نیکی کرینے، داخہ نیکی کرینے کہ قیامت نا دے آ او چاہے اونا خدا چاہے۔ قیامت نا دے آ او چاہے اونا اللہ چاہے، او نیکی تے حساب کے، ای اونا نیکی تے حساب کننگ کپرہ۔ لیکن ہمو ابو بکر انت پارے کہ اے کاش کہ ای چک اس مروسٹ، اے کاش ای اسہ پن اس مروسٹ، بارنو بوچ اس مروسٹ، قیامت نا دے آ اللہ کنے آن حساب کپروس۔ حالانکہ نبی صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر ءِ دنیا ٹی دا خوشخبری ءِ تس کہ ابو بکر نی جنتی اس۔ ابو بکر نا نیکی تا کچا کس اسے نا نیکیک مفسہ، لیکن او انسان آ خوف اسک، او انسان آ خوف اسکہ۔ خوف ئنا وجہ غان حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نا بارہ it break کہ او ہر وخت اس نماز آ سلیسکہ، ہندن سلیسکہ دنکہ اسہ بارنو بنڈ اس مرے، اونا زی آ چک آک بریر، تولر، بال کیر، بنڈ سرپک۔ ہندا طریقہ اٹ پائک ابو بکر رضی اللہ تعالی عنہ ہم نماز آ ہندن سلیسکہ کہ چک آک اگر بروسر اونا زی آ تولوسر، بال کروسر، ابو بکر ءِ خبر لگتوکہ کہ کنا زی آ انت مننگ اٹی۔ خوف اوفتا دن زیادہ اسکہ۔ ہندا وجہ غان اللہ تبارک و تعالی فرمائفک، وَأَمَّا مَنْ خَافَ، ہر کس خوف کرے اور تینا نفس ءِ، وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، تینا نفس ءِ دنیاوی انگا خواہشات آتیان پاک کرے، فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، جنت اونا ٹھکانہ مریک۔ داسہ نفس دنیاوی انگا خواہشات آتا رند اٹ لگسا کائک، لیکن او تینا رب آن خوف کیک کہ ہندنو دے اس مروئی ای کہوٹ، قیامت نا دے مروئے، تینا رب ئنا مونا پیش مروٹ، کنا رب کنے آن سوال و کتاب کروئے۔ او دے آ اگر کنا رب کنے آن راضی اسکہ تو کنا بیڑا پارے ای کامیاب مسٹ، اگر خدا ناخواستہ او دے آ اللہ کنے آن ناراض اس تو دنیا کنا تو ایہن ہنا، آخرت ہم ہنا، تباہ اور برباد مس۔ اللہ نا خوف ہمیشہ انسان نا است ٹی مرے، ہندن اللہ نا خوف مرے کہ تینا عمل تا زی آ بھروسہ ہچ کپ کہ ای دا عمل ءِ کرینٹ دن مریو۔ ہندا وجہ غان سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، ہمو فاروق کہ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفیکہ، لو کان من بعدی نبی لکان عمر، اگر کنے آن پد کس اسے نبی بروئی مروسس تو او عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مسکہ، لیکن انا خاتم النبیین لا نبی بعدی، ای خاتم النبیین اٹ، کنے آن پد کس اس نبی بفک، ای آخریکو نبی اٹ، کنے آن پد نبی بفرے، دا کنا امت آخریکو امت ءِ، داڑان پد امت بفرو۔ ہمو عمر نا بارہ اٹ کہ نبی فرمائفیکہ، کنے آن پد اگر نبوت نا دروازہ ملنگوسس تو عمر نبی مسکہ۔ دن انگا ہستی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نا بارہ اٹ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفیکہ، اے عمر، اللہ نے او غیرت ءِ تسنے، اللہ نے او ہمت اور جرات ءِ تسنے، ہرا کسر آن نی گدرینگسہ، او کسر آن شیطان نرک۔ عمر شیطان نا کسر آن بننگ کپک۔ اور حضور صلی اللہ علیہ وسلم دعا کریکہ، ہندا وجہ غان حضرت عمر رضی اللہ تعالی عنہ نا بارہ it break کہ عمر بس، صحابہ غاک پارہ، عمر بس اسلام ترقی کرے، عمر بس اسلام ترقی کرے، نن بسن نن ترقی کرین، لیکن عمر نا بننگ آن پورا اسلام ترقی کرے۔ ہمو عمر رضی اللہ تعالی عنہ نا خوف کہ اللہ غان حضرت عمر امر خوف کریکہ، اللہ غان امر خلیسکہ، حالانکہ دنیا ٹی اللہ نا نبی اودے جنت نا سرٹیفکیٹ تسوسس۔ ہندا وجہ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، ہر وخت اس ای ہناٹ معراج آ، کنے جبریل جنت آ درے ہفتنگا آسمان تا زیہا، ای چکر کرسا، چکر کرسا، چکر کرسا، چکر کرسا اسہ بھاز بہترین ءُ بلڈنگ اس خناٹ، بھاز بہترین ءُ ارا اس خناٹ کہ ہیرا اور یاقوت نا جوڑ اسکہ، بہترین ءُ نار اونا پیشن آن اسرہ۔ ای جبریل ءِ پاریٹ، جبریل دا دنا ارا ءِ؟ جبریل پارے، حضرت دادنا عمر نا ارا ءِ، دا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نا ارا ءِ۔ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، اے عمر، ای نا ارا ءِ خناٹ۔ حضرت عمر پارے، حضرت کنا اراٹی پیاس، قیام اراس تہ۔ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، عمر نا غیرت نا وجہ غان نا اراغا پیتوٹ۔ نا غیرت کنا ذہن ٹی بس کہ عمر او غیرت والا انسان ءِ، ہندا وجہ غان ای نا دروازہ غان تیا پیتوٹ۔ حضرت عمر نا خن تیان خڑینک آک بسر، پارے، اے اللہ نا، پارے، اے اللہ نا رسول، آیا کنا غیرت نے آ بریک؟ نی پیسس کنا بلڈنگ ءِ اوسس۔ ہمو عمر رضی اللہ تعالی عنہ داخہ بشارت آن باوجود، داخہ خوشخبری آن باوجود کہ احد ئنا مش ئنا زیہا نبی صلی اللہ علیہ وسلم حضرت عمر، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کل آک سلوکو، دا احد ئنا مش زلزلہ ٹی بس، دا احد ئنا مش جھٹکہ ٹی بس۔ سرا حضور صلی اللہ علیہ وسلم تینا لٹ ءِ احد اٹ مش آ خلک، پارے، اسکت احد، احد سل۔ انت کہ زلزلہ بننگ اٹے نے آ؟ انت کہ نی سرنگ اٹس؟ نے معلوم اف نا زیہا اسہ صدیق اس سلوکے، و نبی اسہ نبی اس سلوکے، و شہیدان ارا شہید۔ لیکن ہمو عمر نبی صلی اللہ علیہ وسلم نا وفات آن پد حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ہمو صحابہ ءِ کہ نبی صلی اللہ علیہ وسلم تینا وفات آن منہ دے مست حضرت حذیفہ ءِ پاریسس، حذیفہ اسہ ہیت اس ای نے پاو، کس ءِ دا ہیت ءِ پاپیس، فلان بندغ منافق ءِ کنا امت نا، فلان بندغ منافق ءِ، فلان فلان، کل منافق آتا پن تے حضرت حذیفہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پاریسس۔ پاپیس کس ءِ حذیفہ، ای نے پاننگ اٹٹ فلان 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 منافق ءُ۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ءِ انت پاننگ اٹے، اے حذیفہ، کنے نی مہربانی کرک، ای نے آن عرض کیوہ، گزارش کیوہ، نے تو نبی صلی اللہ علیہ وسلم پارینے منافق آتا پن تے، ای تو دا نے آن ارفپرہ کہ نی کنے پا کہ دیر دیرو منافق آک، ای صرف دا ارفوہ آیا منافق آتا صف آ کنا عمر نا پن ارے یا اف؟ آیا منافق آتا صف آ کنا عمر نا پن ارے یا افک؟ اور ای و نی ہندنو دعویٰ کینہ، ہندنو دعویٰ کینہ کہ کنے و نے آن بڑزو بندغ اف، اور عمل آک ننا ہندنو، اللہ رحم کے ننے آ۔ ہمو عمر رضی اللہ تعالی عنہ وفات نا وخت اونا، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ صوب ئنا نماز ءِ خوانفنگ اٹے مسجد نبوی آ۔ او وخت ئنا بادشاہ آک تو نماز ہم خوانفیرہ، امامت ہم کننگ کریرہ۔ اینو ننا بادشاہ آک امامت نا حقدار ہم افس کہ او امامت کیر۔ وجہ دادے امامت نا ہرا شرط آکو، امیر المومنین نا ہرا شرط آکو، اوفتیا خننگپس۔ او وخت آ ہرا بادشاہ مسکہ، او اللہ والا اس مسک۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ صوب ئنا نماز ءِ خوانفنگ اٹے۔ ابو اللؤلؤ مجوسی ظاہراً مسلمان مسوسس، ظاہراً کلمہ ءِ خواناسس، لیکن پکا او مشرک اس ئس، پکا او مجوسی اس اسکہ۔ اوم صوب ئنا نماز آ بسنے، حضرت عمر نا رند آ سلوک۔ بھلو خیری اس بینانے، دن کپہ دا تلوار اس ڈکانے تین تو خیری نا تہٹی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ صوب ئنا نماز ءِ خوانفنگ اٹے، اور صحابہ غاک پارہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہر وخت اس نماز خوانفیکہ، آواز اونا مر اسکان ہناکہ، اور ہنداخہ اوغاکہ آ نماز نا تہٹی قرآن نا آیات آتے خواناکہ اور اوغاکہ۔ پائک حضرت عمر رضی اللہ تعالی عنہ نماز نا تہٹی سلوک، صحابہ غاک صف آتے تینا برابر کرینو، قرات شروع ءِ، دا ابو اللؤلؤ مجوسی پدان سلوک۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نماز نا تہٹی ءِ، دا تلوار ءِ کشا حضرت عمر ءِ خلک نماز نا تہٹی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نماز ءِ پرغتو، اسہ طرف آ تما، صحابہ غاک کوشش کریر کہ نماز ءِ پرغن، حضرت عمر ءِ ہرفن۔ حضرت عمر واپس بش مس، حضرت عبدالرحمن بن عوف نا دو ءِ ہلک، پارے، بر نماز ءِ، خیال کیرے نماز ءِ عمر کن پرغپیرے۔ حضرت عمر دتر آک مسجد نا صف آک شر غرق مننگ اٹو، ہمو مصلہ ٹی عمر نماز تننگ اٹے، ہمو مصلہ محمد صلی اللہ علیہ وسلم نا مصلہ ءِ، ہمو محراب کہ محمد صلی اللہ علیہ وسلم نا محراب ءِ، ہمو محراب ٹی حضرت عمر نماز تننگ اٹے۔ ہندا وجہ غان محدثین پارہ، ہندا وجہ غان تاریخ والاک لکھرہ، قیامت نا دے مروئے، گڑاس ہندنو شہید بش مروئے کہ بدر ئنا مقام، بدر ئنا میدان گواہی تروئے کہ اے اللہ دا کنے آ شہید مسر۔ گڑاس ہندنو مرور احد ئنا میدان گواہی تروئے، گڑاس ہندنو مرور کربلا نا میدان آ حسین بش مروئے، اے اللہ ای کربلا نا میدان آ، میدان ہم گواہی تروئے، گڑاسے نا مکہ گواہی تروئے، گڑاسے نا مدینہ گواہی تروئے، گڑاسے نا حنین گواہی تروئے، لیکن حضرت عمر نا نمبر مریک محمد نا مصلہ گواہی ایتک۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نماز ختم کرے، صحابہ غاک نماز ختم کریر، داسہ عمر رضی اللہ تعالیٰ عنہ ارفیر، ابو اللؤلؤ مجوسی نرا، خلق حضرت عمر نرا، ہرا مسئلہ خراب ءِ، حالات آک خراب ءُ۔ اسہ صحابہ اس ارفے بھلو کمبل اس اونا زی آ بٹے تاکہ ہلین تہ، دا تینٹ ارفے تینے تلوار ءِ خلک۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نماز ختم مس، پارے کنے دے خلک، مسلمان اس کنے خلک یا غیر مسلم اس کنے خلک؟ صحابہ غاک پارے، اے اللہ نا رسول، اے امیر المومنین، نے فلان مجوسی انگا غلام ابو اللؤلؤ خلک۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے، سبحان اللہ، الحمدللہ، کہ کنا دتر مسلمان نا دو اسے اٹ رنگین متور، کنے غیر مسلم اس خلک۔ صحابہ غاک پریشان، معمولی ءُ انسان اس مصلہ ٹی تمتنے دتر تتون، ہمو انسان تموکے، ہمو انسان تموکے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جمعہ نا دے آ مسجد نبوی ٹی خطبہ تننگ اٹے۔ مدینہ نا زمین ٹی زلزلہ بس۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تینا لٹ ءِ دا خطبہ والا ارفے زمین ٹی خلک۔ پارے، اسکت، اے زمین سل، خیر ءِ نے آ، نے دا معلوم اف نا زی آ عمر کونوک انگا عادل آک بادشاہ اور نی زلزلہ کیس۔ اور ہمو لٹ عمر نا مدینہ نا زمین آ لگانے، قیامت بریک، کنا ایمان ءِ زلزلہ بفک۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ او عمر ءِ، او عادل انگا عمر، وخت وخت تینا دا گریبان ءِ ہلککہ اور تینے دن تینٹ چکاکہ، چنڈی تسکہ تینے پاریکہ، عمر، نی بادشاہ اس، خیال کیس، اگر دریائے نیل ئنا خڑکا اسہ کچک اس ملاسی آن کسک، لنگڑی آن کسک، قیامت نا دے آ اللہ نا دو مروئے اور نا گریبان مروئے۔ ہمو عمر تمانے، معمولی عمر اس اف۔ اللہ نا قسم ءِ، ہندا وجہ غان تاریخ والاک لکھرہ، اگر عمر نا ڈولو اسہ پین عمر اس بروسس، پورا روئے زمین ٹی اسلام پھیلائنگاک۔ ہندا وجہ غان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا بارہ اٹ اسہ عیسائی ءُ مسڑ اس، غیر مسلم ءُ مسڑ اس، امریکہ نا، 14,000 صفحہ حضرت عمر نا تعریف لکھا، 14,000 صفحہ۔ مسلمان الوکہ۔ ہر وخت اس لندن ٹی کتاب آک ہر اسٹ نا پیش مسر، ہر اسٹ اسہ گڑاسے کن کتاب اس لکھاسس، دا مسڑ 14,000 صفحہ نا دا کتاب ءِ پیش کرے عیسائی تا مونا۔ عیسائیک ہرار، اول آن ہلیس آخر اسکان دا عمر مسلمان اسے نا تعریف ءِ کرے۔ ارفیر دا مسڑ آن، داسہ نا ہیت اسے، منہ سال اسے نا ہیت اسے دا۔ دا مسڑ آن ارفیر کہ نی اسہ مسلمان اسے نا انتئے تعریف ءِ کیسہ؟ ایان نے پین بندغ ملتو؟ ننا عیسائی تیا، یہودی تیا پین بندغ الوکہ نی عمر نا تعریف کن داخہ کتاب لکھاس؟ نی انت آن تہ متاثر مسس؟ عمر نا نی انت آن متاثر مسس؟ دا مسڑ انت پارے، ای دا گڑا غان عمر نا تو بھاز ادا ءُ، حضرت عمر نا تو بھاز کارنامہ ءُ، ای اسہ بہترین ءُ کارنامہ سے آن اونا متاثر مسٹ۔ ارفیر انت ءِ؟ پارے، دا کتاب ٹی ہم لکھوک ءِ، ای نمے پاوہ تہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہر سال بیت اللہ شریف آ حج اکن بسکہ۔ طواف کننگ اٹی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ طواف ءِ ختم کرے، تولوک ءِ۔ مصر نا گورنر حضرت عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، گورنر مصر، صحابہ رسول، جنتی و صحابہ سے، اسہ مصر نا بندغ اس بس۔ حضرت عمر نا مونا شکایت کرے کہ حضرت، مصر نا گورنر نا مار ننے تو تینا غلام جوڑ کرینے۔ حضرت عمر پارے، امر؟ پارے، حضرت، ای اسہ دے اس مصر نا بازار آن گدرینگاٹہ، اونا مار چانٹا ءِ ہرفے کنے اسٹ ارٹ خلک بغیر ہرفنگ آن۔ حضرت عمر غصہ غا بس۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ غصہ غا بس۔ فوجی تے راہی کرے، پارے، سیدھا ہنبو مصر آ، ای داڑے تولوک اٹ، ہنبو نم مصر آ، عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نا لخ ٹی چٹے شابو، اونا مار ئنا لخ ٹی ہم چٹے شابو، ہڑتوما تے کچک آنبار گرسا کنے آ تبو۔ دیر ءِ؟ عمرو بن عاص ءِ۔ صحابہ رسول اور نبی صلی اللہ علیہ وسلم نا سالم ہم ارے ہندا۔ صحابہ غاک ہنار، فوجیک مصر نا شار آ، حضرت عمرو بن عاص گورنر مصر، صحابہ رسول خنا تا پیش تما مونا تا۔ حضرت عمرو ءِ دا صحابہ غاک پاریر، ننے عمر راہی کرینے، ننے امیر المومنین راہی کرینے کہ عمرو بن عاص نا لخ آ چٹے شابو، سیدھا کنے آ تبو، اونا مار ءِ ہم گرسا کنے آ سر کبو۔ عمرو بن عاص کاٹم ءِ شیف کرے، پارے، بالکل۔ لخ آ چٹ۔ دنا عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نا مار ئنا لخ ٹی ہم چٹے گرسا دننگ اٹو تا، ہراکان مصر آن ہراڑے بیت اللہ شریف کہی تو تا سفر۔ حضرت عمر انتظار ٹی ءِ، حج ئنا سیزن ختم مس، انتظار ٹی ءِ، مخلوق ہم انتظار ٹی ءِ کہ گورنر مصر بروئے، انت قصہ مروئے۔ حضرت عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بس سر مس۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمرو ءِ خنا، پین ہیت ہم کتو اوڑتون۔ پارے، عمرو، دا پا کہ ہرا دے آن لمہ غاک تینا چنا تے غلام پیدا کننگ شروع کرینو۔ انت ہیت کرے؟ اے عمرو، دا پا ہرا دے آ آزاد انگا لمہ غاک چنا تے غلام پیدا کننگ شروع کرینو۔ حضرت عمرو رضی اللہ تعالیٰ عنہ پارے، حضرت، کل آک آزاد ءُ۔ پارے، کل آک آزاد ءُ تو نا مار انتئے حقناک امت ءِ خلیک؟ نا مار انتئے ناحق دافتے خلکنے؟ حضرت عمرو پارے، حضرت، کنے خبر اف۔ پارے، نی گورنر ہوتے ہوئے مسلمان آک لٹ کنیر اور نے خبر اف۔ دا بندغ ہندا مصر والا ءِ توار کرے، تینا درہ ءِ، تینا چانٹا ءِ دانا دوٹی ہلک تس، پارے، ارٹ عمرو ءِ خل، ارٹ اونا مار ءِ خل۔ پارے، حضرت، عمرو نا انت قصور، عمرو ءِ خلپرہ۔ پارے، نہیں نہیں، دادے ہم خل کہ دا گورنر ہوتے ہوئے دانا مار بدمعاشی کیک۔ دا مسڑ انت پارے، ای دا گڑا غان تہ زیادہ متاثر مسٹ کہ تینا گورنر ءِ چٹ شاغسا گرسا ہتیک، عام امت نا مونا پیش کیک اور اودے درہ خلیک۔ ای دا گڑا غان حضرت عمر نا متاثر مسٹ۔ اور اللہ تبارک و تعالیٰ او غیرت ءِ، او حیا ءِ، او جرات ءِ اونا حضرت عمر نا تسنے۔ ہندا مسڑ ہندا کتاب ٹی تینا لکھک کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شاہ روم ئنا پن اٹ خط لکھا کہ مسلمان مر، دا شاہ فارس اور شاہ روم، دا ننا بلوچستان، دا افغانستان، دا ایران، ترکمانستان، دا روس اسکان، دا کل آک شاہ فارس نا دوٹی ئسر۔ دافتا دانا بادشاہ نا پن اٹ خط ءِ لکھا، مسلمان مرک۔ ایسر خط ءِ سر کریر۔ شاہ فارس خط ءِ خوانا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا وزیر آتے بٹنگا، پارے، ببو، دا مسلمان تا خط اس بسنے، انت پارے دا بارٹ؟ پر حضرت بادشاہ صاحب، داڑتون مقابلہ مفک، دا ہندنو قوم اسے عرب ءُ کہ ہراڑے دا کارہ دافتا مون ءِ نہ دریاک توررہ، نہ مشک توررہ، نہ جنگل آک توررہ۔ نی مہربانی کرک، گڑاس دادے رشوت ایت، شاید دانا رشوت آتیان راضی مروئے اور خاموش مروئے، چپ مروئے۔ پارے انت؟ بادشاہ تینٹ سوچ خلک کہ دا رشوت آتے راہی کیو، گڑاس اچ، ہیرا اور جواہرات آتیان پر کرے۔ اور گڑاس ہندا طریقہ اٹ اسہ عطر ئنا شیشہ اس بہترین ءُ پر کرے، اسہ زہر ئنا شیشہ اس حضرت عمر کن پر کرے، اسہ بہترین و خوبصورت و مسڑ اس تیار کرے، غلام آتے تینا فوجی تے تس، پارے، ہربو دافتے دبو، حضرت عمر ءِ ایتبو کنا طرف آن دا ہدیہ۔ اور حضرت عمر ءِ پا کہ دا زیار ہندنو زیار اسے، ہندنو بوتل اسے، اگر دادے نی دشمن نا کسر آ شاغس، دشمن دانا گند آن کہیک۔ دنو سختو زیار اسے۔ اور دا خوشبو بہترین انگا خوشبو کہ دنو خوشبو پورا دنیا ٹی نے ملپک۔ دافتے ہرف، عید اور جمعہ تا دے آ تینا پچ آتے خل۔ دا سفر کرسا، کرسا، کرسا بسر مدینہ غا سر مسر۔ صوب ئنا وخت ءِ، گڑاس صحابہ مسجد نبوی نا مون ئنا طرف آ تولوک۔ دا بسر تینا قافلہ تو سر مسر، ارفیر اینا ہراڑے کہ نما بادشاہ، نما بادشاہ ہرادے؟ صحابہ غاک پاریر ننے بادشاہ اف۔ پاریر بھئی بادشاہ نما اف، دا خط ءِ راہی کرینے۔ پارے او تو ننا امیر ءِ، نن تو بادشاہ کس ءِ تخپنہ، ننا امیر مریک۔ ارفیر عمر ءِ، پاریر آ عمر ننا امیر ءِ۔ پاریر ہراڑے کہ نما امیر المومنین؟ صحابہ غاک پاریر مسجد نا پد ئنا طرف آ اسہ لچغ اسے، پھگ شاغانو، اودے لچغ کننگ اٹو، ہرا بندغ نا دوٹی بیل ءِ لچغ آتے لغت تننگ اٹے ہمو عمر ءِ۔ دا پاریر نن تو مسخرہ کپبو۔ دا امرو بادشاہ سے لچغ کیک، پھگ آتے شاغانے لتاڑک، اور دنیا دانا خط آتیان، دانا پن تیان لرزک اور جند لچغ لغت ایتک۔ صحابہ غاک پاریر نن اللہ غان پناہ خوانہ، نن مسخرہ غان بھاز مرن، ہنبو اگر کاریم ارے نمے مسجد نا پد ئنا کنڈا ہنبو۔ ہنار خنار واقعی اسہ لچغ اسے، منہ نوجوانو لچغ ڈوہنگ اٹو، اسہ جاندارو انسان اسے، بہترین اونا ریش اسے، برزو بندغ اسے، لچغ نا تہٹی بیل ءِ ہرفینے، لچغ ءِ لغت تننگ اٹے۔ ہنار السلام علیکم۔ حضرت عمر واقعی لچغ نا تہٹی سلوک، وعلیکم السلام کرے تا۔ ارفے خیر ءِ؟ دا پاریر نی عمر اس؟ پارے ہاں ای عمر اٹ۔ اسہ وار حیران مسر کہ دا امرو بادشاہ سے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے خیر ءِ، امر بسنرے؟ پاریر حضرت نن بسنن، نن شاہ فارس نا طرف آن بسنن۔ شاہ فارس دا بوتل ءِ، دا شیشہ ءِ زیار ئنا نیکن راہی کرینے کہ اگر ہرا کسر آن نا دشمن بریک، صرف دافتے نی چٹ ایت، نا دشمن دانا گند آن کہیک۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شیشہ ءِ ملا، بسم اللہ کرے، دا زیار آتے کنگ، پارے موت تروکا زیار اف بلکہ کنا اللہ ءِ۔ پارے پا پین انت؟ پارے حضرت دا عطر ئنا شیشہ ءِ نیکن تسنے۔ جمعہ اور عید آتا دے آ تینا پچ آتے خلیسہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شیشہ نا بائے ملا، لچغ ٹی دن چٹ تسا، پاریر عمر نا بدن آن دا مسجد نا لچغ آک بہتر ءُ۔ پاریر پا پین انت؟ پارے حضرت دا خوبصورت انگا مسڑ ءِ نیکن راہی کرینے شاہ فارس کہ دادے نی برام کر یا تینا چوکری کتہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہندا لچغ والا نوجوان تے پارے، کسس نما برامی ارے یا افک؟ اسٹ اس پارے حضرت ای برام کتوٹ۔ پارے ہرف برام کتوٹ۔ پارے پین پا، پارے دا ہیرا اور جواہرات آتے نیکن راہی کرینے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے مال غنیمت آ جمع کبو دافتے۔ پارے پین گڑاس ارے یا افک؟ پارے حضرت پین گڑا اف۔ حضرت عمر واپس خط ءِ لکھا، کنے دا رشوت آتا ضرورت اف، مسلمان مریسہ مرک، اگر مسلمان مفیسہ فلان تاریخ آ جنگ ئنا اعلان ءِ۔ دننگا امیر المومنین ہمو عمر رضی اللہ تعالیٰ عنہ ہر وخت اس مسجد ٹی زخمی تموک، دترک اونا جاری ءُ۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین شربت جوڑ کریر، ایسر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ تسر کہ کنے تا۔ حضرت عمر شربت آتے کننگ اٹے، اوکان پڈ اونا ارنگانے، روتینک آک جدا مسنو، شربت آک پڈ آن پیش تمار۔ گڑاس صحابہ پاریر دا دتر ءُ، گڑاس صحابہ پاریر نہ شربت ءُ دا۔ اسہ صحابہ اس پارے دن اٹ فرق مفک، اتبو پالٹ ایتبو حضرت۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ ایسر پالٹ تسر، پالٹ آک ہم پڈ آن اونا پیش تمنگ اٹو۔ داسہ صحابہ غاتے یقین مس امیر المومنین داسہ سلپک۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تینا مار حضرت عبداللہ ءِ پارے، کنا مار کنے اراغا دبو۔ ہرفیر اراغا دریر، حضرت عمر زخمی تموک۔ حضرت عمر تینا مار حضرت عبداللہ ءِ پارے، کنا مار ہن اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نا حجرہ غا، کنا اماں ءِ پا کہ کنے عمر راہی کرینے، خیال کیس امیر المومنین کنے پاپیس۔ پارے، ابا انتئے امیر المومنین پاپر نے؟ پارے، بس داسہ عمر ہننگ اٹے امیر المومنین پین اس مریک، خیال کیس اماں عائشہ نا مونا کنے امیر المومنین پاپیس، صرف کنے عمر پاس۔ کنا لمہ عائشہ ءِ پا، اگر نی مہربانی کیس کنے نبی نا روضہ ٹی جاگہ ایتسہ دفن کننگ کن ٹھیک، اگر کنا لمہ کنے اجازت تتو، عام مسلمان تتو جنت البقیع کنے دفن کیر۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا مار حضرت عبداللہ ہر وخت اس ہنا خنا نبی صلی اللہ علیہ وسلم نا اراٹی تمام بیوی تا اراتیان حضرت عمر نا زخمی مننگ نا، اوغنگ نا آواز ءِ۔ اماں عائشہ جدا اوغنگ اٹے، حضرت حفصہ جدا اوغنگ اٹے، ام سلمہ جدا اوغنگ اٹے، زینب جدا اوغنگ اٹے، تمام امہات المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کن اوغنگ اٹو۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ہنا اماں عائشہ سلام تس، اماں عائشہ ءِ پارے، اماں کنا باوہ عمر کنے راہی کرینے، اگر نے مرضی مرے، نا خواہش مرے، کنا باوہ پارینے کنا وفات مس، کنے نبی نا روضہ غا دفن کبو، اگر نا اجازت مف تو کنے جنت البقیع دفن کبو، ای بسنٹ۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نا خن تیان خڑینکاک بسر، پارے، او عبداللہ، اسہ عائشہ نا لاکھو عائشہ اسہ طرف آ مریر، عمر نا کچا بفس۔ ای دا جاگہ ءِ تین کن الاسٹ کہ اسہ کنا ارے محمد نا قبر ءِ، ارٹمیکو کنا باوہ ابوبکر نا قبر ءِ۔ کنا خواہش عائشہ نا ہندا اسکہ کہ دا طرفا جاگہ خالی ءِ، ہنداڑے کنا قبر مروسس، لیکن عائشہ عمر آن زیادہ افک، اتبو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ دفن کبو۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ہر وخت اس ہنا اراغا، حضرت عمر انتظار ٹی ءِ، زخمی ءِ تموک ءِ، پارے، کنا مار امر کریس؟ انت جواب تس کنا لمہ عائشہ؟ حضرت عبداللہ پارے، ابا اجازت تسنے، اتبو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ دفن کبو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پارے، شکر الحمدللہ۔ پارے، کنا مار داسہ کنا کاٹم ءِ ڈغار آ تخ۔ دا رلی ملی اس ارے، بوپ موپ اس ارے، دافتے مر کبو، مش تیا کنا کاٹم ءِ تخ۔ ابا خیر ءِ۔ پارے، کنا مار مش تیا تخ تہ، تاکہ تینا پیشانی ءِ مش تیا خلیو، تینا چہرہ ءِ مش تیا خلیو، اللہ ءِ کنے آ رحم برے۔ ہاں؟ اللہ ءِ کنے آ رحم برے۔ دے پاننگ اٹے عمر، اور نی بدمعاشی تیٹ کریسہ، نے آن اللہ ءِ رحم بریک۔ نی فحاشی تیا کریسہ، نی شراب کنیسہ، شراب نا نشہ ٹی کریسہ، اور اوکان پد لکھرہ نے آ شہید۔ حضرت عمر دن انگا خلیفہ کہ نبی نا روضہ ٹی دفن مننگ اٹے، اودے نبی صلی اللہ علیہ وسلم دنیا ٹی جنتی پاننگ اٹے، لیکن تینا مارے پائک، کنا مار، کنا کاٹم ءِ مش تیا تخ، تاکہ تینا چہرہ ءِ مش تیا خوش کیو، اللہ ءِ کنے آ رحم برے۔ تو اللہ تبارک و تعالیٰ فرمائفک، وَأَمَّا مَنْ خَافَ، ہر کس خوف کرے، تینا رب آن خلیس، تینا اللہ غان خلیس، وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، تینا نفس ءِ دنیاوی انگا خواہشات آتیان مر کرے، صرف تینا اللہ غان خلیسکہ، تینا اللہ نا حکم آتے مناکہ، فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، جنت اونا ٹھکانہ مروئے۔ ہندا وجہ غان حدیث شریف ٹی بریک، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین پارہ، نن مسجد نبوی آ تولوکن، خنان اسہ صحابہ اس بس نبی صلی اللہ علیہ وسلم نا خذمت آ، پارے، اے اللہ نا رسول، ای نے آ شکایت اس ایسنٹ۔ پارے، انت شکایت اسے نا؟ پارے، اے اللہ نا رسول، شکایت کنا دادے کہ کنے اچ اس ارے، ننکان دا اچ ہندنو سخت و آواز خلیک، ہندنو خلیفوکو آواز خلیک کہ کنا جند اور کنا چنا کنے آن خلیرہ، دا اچ آن خلیرہ۔ اے اللہ نا نبی، دا اچ تو چمس کرک۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، انت وجہ غان دنو آواز خلیک؟ پارے، حضرت، ہندنو خطرناکو آواز خلیک، اوغنگ نا آواز ہم خلیک۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، نا ہیت ءِ تو بنگٹ، چلو کاو اچ ئنا ہیت ءِ بنو۔ صحابہ کرام آک پارے، نبی صلی اللہ علیہ وسلم بس مش ہناکہ، خنان اوکان اچ بننگ اٹے۔ دا صحابہ نا اچ بننگ اٹے۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پارے، حضرت اودے اچ کنا بننگ اٹے۔ نبی صلی اللہ علیہ وسلم انا اچ ئنا خڑک آ سلیس۔ دا اچ آن نبی صلی اللہ علیہ وسلم ارفے، خیر ءِ، نی دنو آواز خلیسہ، دا تینا مالک ءِ نی پریشان کرینس، حالانکہ مالک نا پائک ای بہتر دادے دو ہم ایتوہ، بہتر دادے خوراک ہم ایتوہ، او ہرا عام اچ آتے خوراک ملک، اوفتے آن زیادہ ایتوہ تہ، داڑان باوجود دا کنے پریشان کرینے۔ دا اچ کاٹم ءِ شیف کرے، اللہ تبارک و تعالیٰ دادے زبان تس، پارے، اے اللہ نا نبی، واقعی منوہ، داخہ بئے کنے ایتک ایلو اچ آتے ملپک، داخہ خوراک۔